السلام علیکم دوستای عزیز، هر جای باشین جور باشین، خوش باشین. امروز ما قد شمو کڑای گوشت مرغ ریسیپی شی شیر مونم که بخش ازی اول مو گرفته 1.5 کیلو گوشت مرغ. باز دیگه شمو اینجی مینگرین هفت دنه ټماټر، ما اینجی صرف پنج دنه شی استعمال کدوم. دو دنه ریزه سایز پیاز استه، 4 قاشق کلان ماس استه او مرچای سوز استه پنج دنه او سه دنه ټوکړای لیمو استه. دیگه منی مساله خشک شمو گرفته، دنیا پاوډر، زیره پاوډر، مساله گرمه، هلدی پاوډر استه یا زردچوبه یا مرچ سرخه، چاټ مساله او نمک، سه چار الایچی. اینا تمام یک یک قاشق استه، یک نمک شی 1.5 قاشق استه. دیگه اینا ره تمام سیرت را، پیاز را، دو دنه مرچای سبز را، اینا ره تمام مو منی چوپر انداخته، اینا را خوب میکس مونی. باز مو اینا را د سری مرغ خو اضافه نی. اینا را دوستا، تمام مساله را که استه ما منی مرغ میندازم امیالی اور ای ره که استه تقریبا 1 ساعت وری ما میلم منی فریج تا که امی مرغ که استه مساله را کش کنه. باز بخیر که استه پخته کدن شی ازو بعد مونی. باز دوستا، امی پیسټ که جور کده دی بلی مرغ خو میندازی که منی شی بود پیاز بودک، سیر ادرک بودک او دو دنه مرچای سوز بودک. ما زیاد مرچ اینجی ننداختم، دو دنه مرچ ما استعمال کدم، دیگه شی باز آخری ټیم د سر شی انداخته دم میدم. دیگه اگر شمو تیز مرچ مخورین خو سه چار دنه مرچ امی تر منی میکسر خو انداخته میکس کده بیندازین. بس دیگه اینجی ماس انداختم، 4 قاشق چاول خوری ماس انداختم اور سه دنه ټوکړای لیمو بودک. بس اینجی تمامی مساله ره ما میندازم سوای گرم مساله را که گرم مساله 1 قاشق چای خوری ما نصفه شی میندازم، نصفه شی آخری ټیم وقت که د دم میشتم د سر شی میندازم، د دم میلم. بس تمام مساله که استه تقریبا تمامی شی یک یک قاشق چای خوری استه، سوای نمک که استه 1.5 قاشق استه او امی زردچوبه شی که استه نیم قاشق کده کم کمتر استه. دیگه تمام مساله دوستان مه اینجی د شروع پیج لکاییه، بس امزون شی نوټ کین. بس ای ره تقریبا 1 ساعت وری که ایشتی، امی مرغ که استه مساله ره کش کدک، باز بخیر که استه پخته نی. اینجی ما منی فرای پین گرفتم تقریبا از نیم کپ کده کم تیل. تیل که خوب گرم آمدک، باز مو منی شی که استه ای مرغ میندازی اور امی تر د تیز آتش که استه ای ره سرخ کده موری، تقریبا یک 10 دقیقه وری ای ره سرخ نی. باز بخیر که استه دیگه که خوب سرخ شد، ټماټر شی میندازی باز بلی شی، باز میلی یک 10، 15 دقیقه دیگه هم که پخته شنه. اینی حال دوستا، شمو مینگرین که مرغ چقس خوب سرخ شده، تیل شی هم الگ شده. باز مو منی شی میندازی ټماټر، پنج دنه ټماټر اینتر کټه کټه ما قیله کدوم. باز د سر شی انداخته، سر شی ره بند کده میلی یک 10، 15 دقیقه وری تا که ټماټر که استه خود خو نرم کنه. اینی حال دوستا، 10 دقیقه بعد مو سر دیگ خو واز مونی، ټماټر هم زیاد خوب نرم شده، پوستای ټماټر الگ شده. بس ما از منی شی تمام پوستای ټماټر را جمع مونم. باز ای ره امی تر که استه خوب میکس کین. باز سر شی ما واپس بند کده میلم یک 5 دقیقه وری، 5 دقیقه تا که امی ټماټر خوب سرخ شنه او امی تیل شی هم الگ شنه. باز بخیر که استه ازو بعد مو ای ره 5 دقیقه بعد میلی د دم. اینی حال دوستا، گوشت مو پخته شده. او ټماټر هم خوب سرخ شد، تیل شی ملک شد، باز بخیر که استه مو ایره مری شی مرچای سوز خو، مساله گرم که گرفته دی امور میندازی. اور دیگه ما اینجی گرفتم یک قاشق چای خوری کسوری میتی، آپشنل است، اگر شمو خوش ترین بیندازین. قد دنیه سوز اور ټکړای ادرک هم انداختم. باز اینار که استه د دم میلی تا شسته کده یک 5 دقیقه وری. باز 5 دقیقه بعد که استه سر دیگ خو واز منی، بس زیاد خوشمزه کڑای اینجی تیار میشنه دوستا. اور ضرور ټرای کین دزی طریقه اور کامنټس کین که شمو چطور آمده بود. امید نم دوستا که شمو خوش شمو بایه ریسیپی های مو. اگر شمو خوش شمو بایه خو پلیز لایک، شیر، سبسکرایب کدو از یاد شمو نره. دیگه دوستا زیاد خیال خور بیلین، روزی خوش داشته باشین. خدا حافظ.